ئەمدى ئۇستاز مۇشۇ، ئەلۋەتتە، مۇسۇلمان ھەر بىر ئىشىنى، ھەر بىر ھاياتىدىكى ھەرىكەتلىرىنى بىزنىڭ ئۈلگىمىز بولغان رەسۇلۇللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزگە يول باشچى قىلىپ ئەۋەتكەن پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئالىمىز. پۈتۈن سۆز ھەرىكەتلىرىمىز، يۈرۈش تۇرۇشلىرىمىز، ئۇ نېمە دېگەن دەپ. شۈكۈر قىلىش بابىدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۈندىلىك تۇرمۇشتا قانداق مۇئامىلىدە، قانداق نېمىدە بولاتتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى ھەقىقەتەن ئىنتايىن مۇكەممەل بىر ھايات. ھەر قانداق بىر ئىنساننىڭكى ئۆگىنىشىگە ئەرزىيدۇ ئەمەس، بەلكى ئۇنى ئۆگىنىش بىزگە مەجبۇر بولغان. ئەگەر بىر ئىنسان، توغرا ئىنسان بولۇپ ياشايمەن دېگەن ئادەم ئۈچۈنمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتى بىز ئۈچۈن مۇھىم. مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن ئەلۋەتتە ئۇ پەرز. ئۇنى قىلمىساق بولمايدۇ. ئۇ يولنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇتقان يولىنى، كۆرسەتكەن تەلىماتلىرىنى ئۆگەنمەي، شۇنىڭغا ئەگەشمەي تۇرۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆزىمىزگە بىر مىسال قىلىپ ياشىماي تۇرۇپ، بىز توغرا ئۈممەت بولالمايمىز. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىغا نەزەر سالىدىغان بولساق، ھاياتىنىڭ ھەممىسى ئاللاھقا ئەڭ يۈكسەك، ئەڭ ساغلام، ئەڭ پاكىز، ئەڭ مۇكەممەل بولغان رەۋىشتە قۇلچىلىق قىلغانلىقىنى كۆرەلەيمىز. يەنى بۇ ئىنسانلىق سۈپىتى بىلەن، يەنى ئىنسان بولۇشتا بۇ ئىنسان بىزگە ئوخشاش، يېمىسە بولمايدۇ، ئىچمىسە بولمايدۇ، ئارام ئالمىسا بولمايدۇ، ھەممە ئېھتىياجلىرى بار، ئىنسانلىق ئېھتىياجلىرى بار. ئائىلىسى بولغان، نۇرغۇن ھاياتىدا نۇرغۇن ئىشلار بولغان. شۇنداق تۇرۇقلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەممە ئىشنى ئۆز لايىقىدا بىر قېلىپقا سالغاندەك ھايات بىلەن بۇنى ئېلىپ بارغان. ئەمدى شۇ ھاياتىنىڭ ھەممىسىگە قارايدىغان بولساق، كۆپ ۋاقىتلىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دائىم شۈكۈر قىلغانلىقىنى كۆپ ئۇچرىتىمىز. كۈندىلىك ھاياتىدا، كۈندىلىك تۇرمۇشىدا. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تىلى ئارقىلىق قىلغان شۈكۈر ھەققىدىكى نۇرغۇن دەلىللەر ۋە پاكىتلار بار. نۇرغۇن دۇئالار بار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بىزگە ئۆگەتكەن. مەسىلەن، اللهم لك الحمد، أنت نور السماوات والأرض. ئەي ئاللا، ساڭا بىز مەدھىيە ئېيتىمىز، ساڭا شۈكرىمىزنى بىلدۈرىمىز. چۈنكى سەن ئاسمانلار ۋە زېمىننىڭكى ۋە ئۇنىڭ ئارىلىقىدىكى بارلىق نەرسىلەرنىڭكى نۇرى، قۇرغۇچىسى، ياراتقۇچىسى، ئىگىسى. ئەدەپ، ولك الحمد أنت قيم السماوات، شۇ ئاسمانلار زېمىننى قوغداپ، كونترول قىلىپ تۇرغۇچى زات. شۇنىڭ ئۈچۈنمۇ بىز ساڭا شۈكۈر ئېيتىمىز. دېمەك، ئاللانىڭ ھەر بىر سۈپىتىنى بايان قىلغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاللاغا شۈكرىسىنى بايان قىلىۋاتقانلىقىنى بىز ئۇچرىتىمىز. مەسىلەن، ئەڭ ئەقەللىيسى، بىر ئاددىي بىر ھاياتى، كۈندىلىك تۇرمۇشتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇيقۇسىدىن ئەتىگەن تۇرغان ۋاقتىدا دەيتتى، ئەلھەمدۇلىللا دەيتتى، شۈكۈر ئېيتاتتى ئاللاغا. يەنە ماڭا بىر يېڭى ھاياتلىقنى نېسىپ قىلدى. ئەي ئاللا، ئاللاھىم، رەببىم ماڭا بىر يېڭى ھاياتنى ماڭا ئىنئام قىلدى دەپ شۈكۈر ئېيتاتتى. تاماق يېگەن ۋاقتى، تاماقنى يەپ بولغاندىن كېيىن، بىر تاماقنى بىر جايىدا يەپ بولغاندىن كېيىن، ئۇنىڭغا شۈكۈر ئېيتاتتى. الحمد لله الذي أطعمنا، بەرگەن شۇ رىزىققا شۈكۈر ئېيتىش. ھەتتاكى ئىنسان بىر ئوبورنىدا ئۆزىنىڭكى ھاجىتىدىن چىقىپ، شۇنىڭدىن سالامەت چىقالىغاندا، شۇنىڭغىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۈكۈر ئېيتقان نېمىسى بار. الحمد لله الذي أذهب عني الأذى. مەندىكى مۇشۇ قىيىنچىلىقنى، بەدىنىمنىڭ ئىچىدىكى ماڭا ئېغىرلىق كەلتۈرىدىغان، ھەتتاكى بەزى ماڭا مۇشۇ ئۈچۈن نۇرغۇن كېسەللەر، نۇرغۇن قىيىنچىلىقلار كەلتۈرۈشكە سەۋەب بولىدىغان نەرسىنى ئاللا يەڭگىللىك بىلەن مېنىڭدىن مۇشۇنى خالىس خالاس قىلغانلىقىغا ئاللاغا شۈكۈر ئېيتىمەن. شۇنداقلا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەمىلى ئارقىلىق قىلغان شۈكۈرلىرىمۇ ئىنتايىن كۆپ ئۇچرىتىمىز. مەسىلەن، كېچىلىرى، مەسىلەن، نۇرغۇن، ھەر كېچىدە ئۇزۇن-ئۇزۇن ۋاقىتلار ناماز ئوقۇيدىغانلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. بۇ ھەر بىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تارىخىنى، سىرىتىنى ئوقۇغان ئادەم بىلىدۇ. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نامازدا ئۇزۇن تۇرۇپ، ھەتتاكى تاپانلىرى يېرىلىپ كېتەتتى دەپ بار. تتفطر قدماه. ئەمدى بۇنىڭ ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئائىشە رەزىياللاھۇ ئەنھا سورىغان. ئەي ئاللانىڭ رەسۇلى، بۇنداق ئۆزلىرىگە جاپا سالىلا، ئاللا سىلىنىڭكى بارلىق گۇناھلىرىنى كەچۈرگەن تۇرسا دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، أفلا أكون عبدا شكورا. مەن ئاللاغا شۈكۈر قىلىدىغان بەندە بولمايمۇ؟ دېمەك، شۇ نېمەتنى ئاللا ماڭا شۇ ئالاھىدە ئىمتىيازنى ماڭا بەرگەنكەن، بۇنىڭغا رەھمەت ئېيتىشنىڭ بىردىنبىر يولى نېمە؟ ئىبادەت بىلەن، ئەمەلىيىتىمىز، ئەمىلى ئارقىلىق. ۋە شۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتاكى پۈتۈن ھاياتىدا بىر-بىرىگە ئىنسان، باشقا مۇسۇلمانلارغا ئۆگەتكەن تەلىماتلىرىدا بولمىسۇن، ھەممىسىدە ئاساسلىق شۈكۈر قىلىشنى ئۆگەتكەن. مەسىلەن، الحمد لله الذي بنعمته تتم الصالحات. ھەر قانداق بىر ياخشى ئەمەلنىڭكى ۋۇجۇدقا چىقىشى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى مەرھەمىتى بىلەن بولىدۇ. الحمد لله على كل حال. دەللىك، الحمد لله على كل حال. يەنى بارلىق ۋاقتىمىزدا، ئولتۇرغان، قوپقان ۋاقىتلىرىمىزدا، ياتقان، تۇرغان ۋاقتىمىزدا، دېمەك، ئۆزىمىزنىڭ ھوشى جايىدا بولغان ۋاقىتنىڭ ھەممىسىنى بىز ئاللاغا شۈكۈر ئېيتىپ ياشىشىمىز كېرەك. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھاياتىدىكى ئەمەلىي ئۆلچەم. دېمەك، بۇ ئۆلچەم كىم ئۈچۈن؟ بىزگە بىر تەرەپتىن ئۆزىنىڭكى قۇلچىلىقىنى، ئۆزىنىڭكى شۈكرىسىنى بىلدۈرۈشنى قىلسا، يەنە بىر تەرەپتىن ئۈلگە بولۇش سۈپىتى بىلەن بىزگە شۇ نەمۇنىنى بىزگە قالدۇرغان. دېمەك، بىز شۇ يول بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى رەھمەتلىرىگە ھەر ۋاقىت، نېمەتلىرىگە ھەر قېتىم، ھەر دائىم شۈكۈر ئېيتىپ تۇرۇشىمىز كېرەك.